دوستن سان محبت ڪريو ۽ دوستن جي محبت جو مرڪز بڻجو. اهو ماڻهو وڏو خوش نصيب آهي، جنهن کي سندس يار دوست پيارو گهرن ٿا ۽ اهو به دوست ساٿين کي خوش رکي ٿو ۽ اهو ماڻهو وڏو بدنصيب آهي، جنهن کان ماڻهو بيزار رهن ٿا ۽ پڻ ماڻهن کان پري ڀڄي ٿو. سڃو آهي اهو، جنهن جو ڪو به دوست ڪونهي. دوست زندگي جي سونهن، حياتي جو سهارو، الله جو انعام آهي. دوست بڻايو ۽ دوست بڻجو. دوستن سان گڏجي ۽ ميل محبت جي زندگي گذاريو ۽ خلوص ڀريا لاڳاپا پيدا ڪريو ۽ انهيء تعلق کي قائم رکڻ جي مڪمل ڪوشش ڪريو. دوستن سان نفرت، بيزاري جي هلت هرگز نه هلو. پاڻ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن چڱي ۽ بري دوست جي تعلق کي هن ريت سمجهايو آهي، نيڪ دوست جو مثال ائين آهي جيئن مشڪ وڪڻندڙ جو دڪان، ٻيو ڪو فائدو نه به پهچي، تڏهن به خوشبوء ته ضرور ايندي ۽ بڇڙو دوست ائين آهي، جيئن باهه جي بٺي، جنهن مان کڻي باهه ته نه لڳي، پر تڏهن به دونهين سان ڪپڙا ضرور ڪارا ٿيندا. هميشه نيڪ ۽ صالح ماڻهن سان دوستي رکو. رسول پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جو فرمان آهي ته قيامت جي ڏينهن الله تعاليٰ فرمائيندو، اهي ماڻهو ڪٿي آهن، جيڪي فقط مون لاء ماڻهن سان محبت ڪندا هئا؟ اڄ مان انهن کي پنهنجي ڇانو ۾ جاء ڏيندس.